可以去找个工作呀，留在家。السلام علیکم دوستو عزیزو ورگو پراو جناب اج اساں جناب آئے ہیں جناب علاقہ پٹوار نے جناب ایک جانی پہچانی شخصیت ایک نوجوان سارا ساتھی جناب اللہ باغ جانے فردوس جی اللہ تعالی مقام عطا کرے جناب موسن سموٹ والا اج اساں جناب انہوں نے گھر آئے ہیں اے جناب انہوں نے والد صاحب فاروق صاحب سارے بھائی اسفراد کفلا صاحب ਇਹ ਜਨਾਬ ਇਨਸਾਨ ਨੇ ਬਸ ਯਾਦ ਹੀ ਰਹਿ ਜਾਣੀ ਹੈ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਨੇ ਰੋਮ ਵਿੱਚ ਜਨਾਬ ਅਤੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕੋਈ ਯਾਦਾਂ ਆਈਆਂ ਜਨਾਬ ਵੀ ਤੁਸੀਂ ਦੱਸਣੇ ਆ ਕੁਝ ਜਨਾਬ ਫੋਟੋ ਵੇ ਕੁਝ ਟਰਾਫੀਆਂ ਬੇਸ਼ੁਮਾਰ ਐਸੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਜਿਹੜੀਆਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਯਾਦ ਹੀ ਬਸ ਰਹਿ ਗਈਆਂ